جوريا اتش 2 اتش 2 1 جورا مرمس مثلا فاسكا اور سائنس تینا ڈیفنس کے سائنس تینا ڈیفنس کے بعض زبردست تو پروف پتک سائنس اس کے اس پہ منک سائنس پہ کا پروف ہک مت کو نہ مرے گا پھر اس کنا ابزرویشن زیادہ مرے تو دائیتا نیوٹن پر سلیکہ انسٹین برے وہ پاپا کی تو فائنل ہے سائنسدان پائے کہ کنے دا دنیا ڈسکرائب کرنے کے کنا آبزرویشن کے دا پا رہے کہ دا دنیا جیسے بگ بینگ اس مسئلے کے دا استار خسم دا دماغ کا سی دا انگنا رہے انگنا رہے سے وہ ٹرمنالوجی دا سائنسٹفکلی پانے کا پا رہا پروٹون نیوٹرون الیکٹرون غم دماغ کا بس یہ انگنا خسنگا دا دان خسنگا مول خاصس اور مول پریشر تے بس پریشر ہیٹ مس ہیٹ دھماکہ کرے تو بھی دینا جائے گا نا دے دینا جائے گا نا گلیکسی مس دا گلیکسی ہے تو اوپر کے کنا سائنس بیسڈ آبزرویشن آتے دارا مجھ سنتسس کنے معلوم ہے سائنس دان پائے تنک یہ آبزرو کرتا نا کنی اسی سٹارٹنگ پوائنٹ اس درکار ہے سائنٹسٹ پائے کی اسی کہہ اسی بیان کمنگ کے ہونا او اسی فیزکس اگر اردی دا دنیا چینج مرے اس تو فیزکس نے لاز اکتمت ہو رہا یہ مست ہو رہا اینو کشش سکل مرے اس پگا مفر اس نیشر تینا جا گئے تو اسو بڑے تو بگ بینگ سائنٹسٹ آتے کہ تو ایسے ایسے بیانیہ پاس ہے نیریٹو اس پاس سے انہیں ابتدائی تو کرے نہیں نا ریلیجیس تھنکنگ مختلف ہے